موت کان ڊڄڻ وارا نه آهن. خدا جو قسم. هي قمبر ۾ هڪڙو ڀوپو ٿو رهي. هڪڙو هوائي ڦير ٿيو ته 5 سال گهرئون ڪونه نڪتو. مان فقير ماڻهو آهيان. فقير ماڻهو آ جهل جد. اڄ ته شوڪت منهنجا چارئي گيئر ڦري ڪري ڇڏيا. چي اڄ بريڪ تان لت کڻي ڇڏ. مان ته پهريون دفعو شوڪت جي جلسي ۾ توهان سان رت جو گروپ ملائڻ آيو آهيان ۽ مون کي لڳي ٿو ته گروپ توهان سان ملي ويو آهي. ملي ويو آهي؟ رت جو گروپ ملي ويو؟ معنيٰ رت کپي ته توهان ڏي فون ڪيان. پوء چوندا شوڪت جي جلسي ۾ مان هيم ئي ڪونه. ڇا ته کل کائين. خدا جو قسم اڄ شوڪت ٿڪل آهي. منهنجو پنڌ سجايو. مان به حيدرآباد مان ڀڳو آهيان. پهچو ري پهچو ڀلا ڪنڌڪوٽ دجال نڪتو آهي. ڇا ته کل کائين. قناعتون لڳي ويون آهن خدا جو قسم. پوڻي يارهين مون تقرير شروع ڪئي آ، ٻارهين تائين مان هلندس. شوڪت چئي ٿو، واعظ مان به ڍؤ ڪر، مانيء مان به ڍؤ ڪرائيندومانء، موڪلائڻ مهل به ڍؤ. شوڪت بنا جبريل جو ڀاء واقعي الله هن جي روزيء ۾ برڪت سڀ ته چئو سبحان ماڻهن جا پئسا ميلن تي کپن شادين تي کپن شرابن تي رنجن تي ڳائڻن تي گجرن تي مبارڪ ٿي شوڪت ملڪ تنهنجا 5 رپيا محمد جي دين تي پيا کپن. خدا جو قسم ديوبندي موت کان اسان جو ڊاڪٽر صاحب 5 دفعا قاتلانه حملو ٿيس 5 دفعا خدا جو قسم شهادت کان 11 ڏينهن پهريون مون سان گڏ هو 29 تي شهيد ٿيو 21 تي مون سان گڏ هو نواب شاهه عاقل راهو حڪيم عبدالله جي اسپتال آ ڇت تي ماني پيا کائون 100 ماڻهو شاهد آهن دسترخوان منهنجو قبلا 5 دفعا قاتلانه حملو ٿيو ٿي. يا رات جو سفر نه ڪر يا سيڪيورٽي وڌاء، مرد قلندر جو جواب، جرنيل جمعيت جو جواب، راشد جي بابي جو جواب، چيو اسد الله خالد کي جان پياري ناهي، خالد کي محمد جو دين پيارو آهي.